الحمد لله، ثم الصلاة والسلام على رسول الله. بندراب توتب فدمن الخلاف بين سنة والرافضة جميني لنداغ الفير متد ومبدا وضاب الدفاع إقاسها باب دون شابري وتواب إقاسها باب نلاد الله صلى الله عليه وسلم كهنان شيرن لمن تورين كهنان شيرن عمر كائن كهنان شيرن إبراهيم قسم بين شيرن همزة شيرن عثمان إخنان لما بإخنان لما ب من بالتنا من في كونار مكا إنغاري السوائق التجانية على رؤوس الرافضة كاشال تجانين كابدو كأي روافض وجدي إنجي قداري ببتشمين إدو كأي شيعان كو جديدة نودي توجي وان دي كل شيتي بهتان وزورة فناني سفنال بمي وان كو بشيعان كو بتجانين كو ebe ndardo no be tungiri be borni guribe to non ko pobbi ngoni do be majir honni habi songa honi don ko be nawdu woni jiya goram yurmini hanu fe hewbe tijjene ko be hande ngonyima e won jari on bangi sonambo Allah faabi e faambe andube wonde ko pobbi ngoni don kala kam ganduru wonde dum do jaka ko furu borni ngurumbe woni do yari cagado lillahi alhamd sababu darade dadari lamin ture tijjenen kagal e rafidiyen kagal yadata ko honno kadi rafdo kadi tijjenen kagal wana gotu enji ka chari di sufairi je chammine mabbe di tijjenen ko be chammine shi an ko ma engado kado sheikh tijjen yi wonde burani bonda e tishi an ko burani bonda e tirawa shoboji burani bonda e tibbe yennobe ko faati sahabaabe mamma be jaatiibe mabbe needo hon ko Abdullah ibn Saba to sharti jani haali needo hon bandira may ngarondi hon sallu jabi insha Allah bandira be jiendeedo hon ganda ko be funtaabe shi'an ko diido wobbe nen to ganda won shi'an kaalga be jiir wiyoltudo hujja ahlul bayt do won ko be ngarti e yidde ahlul bayt men jolto hujjaaji mabbe ko be tawanya be tay wondo ko futan ko be jiide ahlul bayt ken teddin ahlul bayt ken doftani ahlul bayt so ben gade mi wonde be ngaddal men ahlul bayt be ngaddan tammi sona ko Abdullah ibn Saba jogino don ko hollum yinnur sahaba do won wuultude hujji ahlul bayt won yinnur sahaba ko jettaade be en jehin en sheikh tijan hanni men mufati adalatu sahaba kan ko ko ben non dubi en gimmin don kadi en gari imboraade kadi e almube ko be kaale hen en yettima ba billi en ji ko be kaale hen tan jehde ko fuuta ndisan hande ko fuuta ndu tobden bandiraade ndiyan fuuta kadi ndaren fuuta ko ko kaalene defti fuuta ko wala alhajj ahmad dem alhajj ahmad dem jom tafsir bi tarbiya an-nayrayn aljami'u bayna ulumi ad-da'ifatayn ko juzuuji nogas o do ko pullo bi pullo fuutanki woni do dem dem naaju tijjanenki ndaren kadi o do har ko haali hen e ndut dem fuutoto ko holma ha artirde berde kadi ganden wonde fuutan ko be boyi ruttude riwtude e mboradi rawa fi do jo ngone mon ko ma e ngar kadi tawakkure di fuutan ko be walli fi defte no pirata afan di do shi'an koji honon alhajj malik si'an sheikh umar al-futian ko honon kadi e oda alhajj ahmad deme ko honon kadi sheikh ibrahim nyassen e ko nande mabbe bandira yimbe jiiro honde gitumunen ganda wonde ko sirumumel tan woni ko wala don ko sirumumel mi san go funta ko yego funta ko sirumumel wadana bi wo ko shiti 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 ne da go woni yurumi ko wana dum ko wana dum ko sinjihi deftere ubriya an-nayrayn الجامع بين علوم الضيفتين ونندي أولا الحج أحمد دم جزء جناغس وتفسير وندو كل بي كل لالن كهالنة من إمبراد تجانين كأولا كهالنة من إمبراد سهباب إعدن ميير واندن برغفاتي وعنوان هروني
ko yoltude mutnaabe tijjanen ko mutnaabe der majjere mutnaabe der majjere yede wonde shi'an kaga e tijjanen kagal en yaada dum adde mi wadde de do hunde sana dum ko haaldi ko faati adalatu sahaba deftinen ton ha heena bay addure de do hunde ko wona tijjanen ko ko ala ko ga joniiden ha ande kam faame wonde ko woni boowal ko haalete ko e ko wodi ko wona non way ne shi'an ko jidi salmanen ton tan meela faami de tawno ko wuñata won don ko ngurata won don ene meerata ko ngurata won don ene milikino taw wad hor monon beewani tawno ko furu bondu woni don e juzu juyi biji to faami sahi tan yero batongol temi de rechafen e juyi o he kanko fa inna min hikmati llahi ta'ala yani jiya e nyenyal allah tartibaha reggondirgol ko wiyete khalifa gangal reggondirgol ko wiyete lomto gangal abubakir lomti caggal mun umar rihandisa caggal mun usman rihandisa caggal mun imam ali rihandisa sanari kambi wandi imam ali lomto to e ngandi hene jabi imam ali lomti konala ken badani mo yeso e biita ko abubakir hanani wonto don ko gujjuru ko pendo ko janfi ko lundiro allah nelado mun ko be heferebe wat hidde hidde be hoorno ko tefraga e mi wonde kafirun man ahabbahuma be mi abubakir umar kafirani kafirun man ahabbahuma ko be heferebe jiddo bagaro kafir ne defti mabbe futtini gite onono defti ma witen biharul anwar أنديران بحار الظلمات ويواند الله سبحانه وتعالى جاينيان المكوري قندر قوله يدي خليفة قنقل نيسان بحسب فد الأجيال لجلوجي دي فد لجلوجي دي والأعمار انغورنا ماجد التي دي انغورنا ماجد قدره الله جل وعلا لألا سبحانه وتعالى فوده الدري أياما يلو ماجد ولاية لمتنغل كل واحد كلا قوات مبلغ على التعيين إدو تأتيد الله سبحانه وتعالى نيانا مقواله اللهم اللهم أندي واند أبو بكر أدتوا مايد يعمر وعمر أدتوا مايد وعثمان وعثمان أدتوا مايد علي وأن أبو بكر هاندي هون الله وإملون تقلوا رتي أبو بكر رتي جومون وأدي عمر وأدي عثمان قتي أم أندي عمر أتوا مايدي عثمان شقوم وأدي عثمان وأدي علي جكم أندي كو عثمان أتوا مايدي إمام علي شقوم وأدي إمام علي نيسان دارن قال له نيانا هي هو يود نيانا مع وندو لأن كل واحد كلا قوت إمبل أهل قدنك وكان دلو لا هاي خليفة عنك حال ساء بلاية الآخر لم تاري قبل لو هل كثرة في ضرابة في بوجدي وان أبو بكر هذا خليفة قلاد وكيف لا قلتم تودهال ودهال لو جم يلسني أول إسلام بوي مهند على بكاندن بكاندن وانا وان شاء الله وريه بكاندن ويواند أين أبو بكر لم تنوده وان سانغ إمام علي هاند نوي مقل أبو بكر هاند نوي مقل عثمان هاند نوي مقل كون الله ولي مدون باتول مسابو الله أندري الله واند أبو بكر أدتو مايدي كم كم فوبي كانتي كانت أورو أدتو مايدي أورو إذن غلطو مايدي ومبارادون أون تقامو نغدد دي ووهينو ليسا فوتان كوب كيري دي أفامي دي ويواقاد سبق قوان دي يبقيم بني في علم الله قنر الهل أن لا بد وورر دي الله دقير دي الله من ولايتي اللهم تقول كل واحد كلا قوت من الخلفاء الأربعة اللهم تبنى على الترتيب إدور قدر قل الذي قلون وبع جنقون قل أيد قدر قل جيدا قل جنقون قل بطن قل أبو بكر لمتي عمر ريهن عثمان ريهن علي ريهن أفامد لم نقول لا بد وينون لا بد وينون لم نقول نيان الله جاء كرم عندي كوارو أتسو يادي أولو الله درهوني لهنون رقون درهوني لهنون واندي حتى لو قدر حتى هاي سنو تغي
لو قدر هدراما أن المتأخر نبتن طالا وان إمام علي تقدم وأدتيما إلم تنغل فلا بد ورد على من خليعه ورد ويتردون ستيو لمتين كان فوق كان دهنت تكي طالا كان سكي طالا سي اون أدنم تن اون إتن دون كان مجد طالا اون وردن اون هان تين اون سنغر اون هان هادين اون سانغار اون اتو مايدي امرادي ان دوكو نيانيال الله جا ليسا حتى ها يليا حتى لمتو احدهم غوتي مابه من اون لا بد مورد علينا له ونندم من الولايه لمتو غانغال عند الله الله ها بد ما ولن ابو بكر هاندين الله سبحانه وتعالى انت وند ابو بكر هاندين وعمر هاني وعثمان هاندين كدكو اودو اتو يادي اودو ولين اودو صلات نوما كو امام علي ادتونو روتاري جومن كو ادي ابو بكر كو ادي عمر كو ادي عثمان كو امام علي وننور وان سان امام علي وندون تشغامن عثمان رهن تشغامن عمر رهن تشغامو تشكي تودو مايدو ابو بكر وان رهن دي سان دونكو نيانيال الله جا حق للبنت تاو جبرال توب فات ضيين كفام تادم ووند حتى اي وند فكان لا تيم في ترتيب يربون درجون ولايتهم لم تنقل مبنقل بحكم كونيا وارد أعمارهم غورنا مجمد عدم وقوع وازقل ينقل خليعي أورقل أحدهم قوات مبن مع وندر الاستحقاق جد هاندر هاي وندر ونيا يقول وندر هاي قوات ياك وندر لم تنمي اتبان آلا كان وندر أنا وانتا نيبي دان وان اني دون غد اريهن وان اني دون غد اريهن غسي ديوار الاكا ويوندي اذ الصحابه سبن صحابه كلهم كم بباب عدول كبنون ان ديو هذا اذ الصحابه سبن صحابه كلهم كم بباب عدول كبنون بنرابا مسك ما هون ديو هوندي هي يودي تبتين دي عدالة الصحابة انت بتتين جيانيان كوابا كون قدو انهيان كو كون قدو انهيان كو يحسا ينات اقوار حالنو تن دم هيجينو لين قد دردن كبنير دن سيارسان افامي دي فراحك الى ايكار بيرو الدج نين واند ان شاء الله ما انجاكت امبرالي تطبير واند دي تجيانيان كوابا كم منتا امبرالي دو كوئي روافي دو جنبكان ايجي بندرا فانقال عدالة الصحابة عدالة الصحابة نمقسيها إن شاء الله ينونك رنجان كده يتكبر وانده بارك الله سيناسيه.